سلام أمنا لو ما عند فيديونا دم بزعواتي أبدو بزلام بس تقتلوا زتوهلا حدش حبرتها وتيلو أزي عاوز تريون ياهم حاونا شعبي سراويت سبيل تقدينهم شقط تكيسهم كم قتلوا إذن جرزلو وشقط زنددو سراويت يمنيهم سراويت يترى كونسي زعينتو أم باقنن تايم ولا متثامدنا ما بزعباز حبيرنا نرن تخون أول سعد ما زهاو مرسلو حبيرنا كنرينا اتمواتي أبو إرتراوي ودودو باروايو قتال دما أبتحت قيداتيو أبتحتي قبو مرمرانا يسراويتي ركب بتماسا دمان دجويت ميديا استلاخ خبيد متن قتالهم كونسي زعينتو أم باقنن نتير كانت عن غلطي وزبطات كتتخوب تغيليا خطنقوت تغيليا تبال نجر كتسحترام ጋዜጠኛ ሳይን ድማ ፕሬዝዳንት ኢሳያስ ና መቀለ خمتيو ይብለናል መቀለ እንደሚመጣኒ አልጠራጠርም አንድ ቀን ፕሬዝዳንት ኢሳያስ መቀለ መተው የትግራይ እናቶች አበባ ፈንዲሻ ምናምን ያደረጉ ምናምን ነዙን ሐቢርና ነረንትኸውን ሰልጠነ ድማ ብዛዕባ ኢሳያስ አለቃ ዝበለ ነገርኒ ንሕና ነትንክፎም ኢሳያስ ባርያ ዝኾነ ኤኒ ታይም ካብ ኢሳያስ ዝረሓቀ ፀላይና ክኾነ ይክእል እዚኦም ካልኦትን ሐቢርና ክንሪናክስ ኣነስ ደሞ ወዳታ ምሳይ ንኽትጸንሑ ይላበኩም ሰናይ ምክትታል شر أساي شر لايك سلام فتوات تختتلنا سنة الخميس كنيكم أمنا لهم عند مدبنا دم وزم حرام جازلو عزراربتي زعباتات حبيرنا كنرينا بس كيف لما كنريو مريض زلخو خم تقدم بيلا زجلسكو بزعواتي أو دوب زلام بس تقتلوا زتفاعل سبينا كنري بزعوون زوزو بزحت حبيرتات النيو بتوسخون أول سعيد زهو مرسلو حبيرنا كسمعنا إرميجن هاي لدى دافيد زولني تختتلنا الملس أفضل بس كلت قلعو أو حدا طبعا نات الصوتو ندهلو كلت السخرو ناير ترى سراويت صغيرهم ستيو علوم صغيرهم خدوا خلو ناب كامبهم نات ملسو نزوم كل عيرهم كابزوم صغروا حدا نحدو قل عقافتهم كل التفاليو يوقعوا أبونا يزقل عزيو وا أنت يجيركوا إلو حتى خلو شقوت أوصي نزبو يقتلو كونسي زعينتو أم باقنن نايم باقننات سراح تكبار إيدا فاسيمو عبزالان بسا نزبو مسقتلو أدى سبعايا تقتلوا أدى زغل عمالتي سبعايا تقتلوا وينا ولتنا أخت كرب كلان عاون يغسلا مالي من الباشون أفتغبابي نزغونة تحتسيس تخطاتو لسوات كم زلأخلنا كافتو استفاد سمن اللعلون كغسات نيريو كافتهم صغيرهم زخارز نورو مستقطان زنوره كالي أبال ناي سراويتنا إرترا نتودي شبوت حديقو نتقطالي شبوت حديقو تتاو تزيب بلو نيرو تعدون تقلعون قطل يمير أبسا زي ولو أبو ودا يتوقعني له نمنتاي سلازبله بشقط زنددو سراويت يمنيوهم سراويت يرترا بعلي نزخهم دي تقبره أقباب زلو وسقم تتوصيلو كمزي أسلاز قبر خمزي عين سقم توصيدنا إن أنت زيلكم تعي مدى متسامدنا مال تعي مدى متسامدنا مال تعي مدى متسامدنا مال تعي مدى الشفتات تختتلتي هاي لدى دافيد زبالو سمعكم اللهم بزعبات تقتلوا زبها زلو قل سبون بزحات حبريتات انداوت يم زلو اسكي كواتم حد حاونا استزاربوني سمعنا نملس ازي عاوز تريون ياهم حاوناسي تمالي او زالان بس اي تقتلوا من يقتلوا وتيلهم ندما ناي شعاوي سراويت سبيل تقدينهم او زالان بس ناستي بمعل تحرقن شقط تكيسهم كم قتلوا اذن جرزلو سلازي ناي شعبي سراويت خونا شعبي ياسين هزو تግራይ حاليو كم زي فلت هزو تግራይ كطفء هزوني صعر كم زلو يزفلت مالتيو سلازي اتم صمدو تدغفو زلخم سبات سي نسخاتكم ون قتلتي تግራይ مخانكم تفلطنيكم مالتيو الشفتوا تختتلتي زحبريتاون كم تزسمعكم موي بزخونه ناي زحاونا زي مقتلتي نبزحات سوات اندا قطعن اتتجمير زلو صمرون نخقارط بزحات غسغاس እና ገበሬም ዝርከው بزخونه اول سيد بلو معنت ዕለት ተሪር ግብረ መስይውሎ በተመሳሳለውን ደደቢት ሚዲያ ዝላአኹ መጠንቀቅታሎ سمعنا نملس قد مزاقرين هاي لدبيت حبريت لنا أب عربي علت عسران شوعتن أب كبابيتات عد حقي أب أرعات أرقى حدا قاقاتيمو
ፖለቲካ ዘይብሉ ክልተ ሰባት ተባኢሶም እቲ ኤርትራዊ ወተሃደር ሰትዩ ስለዝነበረ ተኪሱሉ ናይ ሞት ሓደጋ አጋጢሙ بملؤ بتخباب زنبرة سراويت حزينو عبسنا سرعة قبر تساتيفو سراويت إيرترا مس عبيت عدي تأكيبهم مستوما بكلميت زلو ناي تقرايون تراخيبهم مواتي والدرب عن حموشن عمد كوينو منقستا بال إذا فلتا سراويت إيرترا دما عبسرعة قبر تساتيفو كم تقبو داس تخيلو اخلا ما يحيزو سقابلهم كافت حزن عيتفلين ننبر تتخبابون حتيت كهرقاقت زكالي سنسرعت قبر دما بخلتي وغان سراويت عبس ترخبولون سدرابيت عبس ترخبولون بقدام علت عسران شمونتن تفتسيمو نحنا دما بعلت عسران شعاتن بحر خلطة معلت مالتي زنا هزب مس هزب ركب أكايدنا مالتي سلازي هايلة نزي أخت القافحات دليلو زلخا مخنيات انتاي إذا سلامه وزخونة سقومتي أيمل كتكان دي خوينو تنطرو زلخا تخيلك حق زنا هايلة تزي كوينو جن تعنو زلخا نجارات زقيلك تحسبولو تبوي بوشتي سبجيرنا الكلنا الزرارب تلك زرارب تخيلها زحزك حيسكانا باستوديو زقوايجن مدلو خويني سمعنا دحركا اتحدقا كو عب كبابي أرعات أرك إيو أقاتيمو ناي أرعات أرك حبريتا خلقا ديو ونمخانو اتبوتا بوتانا خوينو اتهزب خاطو اللو إلو سراويت إيرترا لقي قلو خابزلو بوتاي استفنا قولو خملو سيلنا القسنا اللو زلنا بوتاي مسقدفنا يو ناي مستنقر زحدقا زقاتمه اتبوتا سراويت إيرترا استفنا قل هزبي خملو سولو إلو خابز قدفو بوتا انت خوينو نمتاي خانزي سناي نقر قدم عبر خابيل كاحت قلتو زي فتنكا أنا بزح نقر يدقر من دلو حيلة تقبرو دلخا ارداء كالو ديو دحر اتمواتي أبو إيرتراوي ودودو باربايو أب حقو أب كرباريا به وطالو سلازي مواتي نعانا قربنا اتحزن حزننا ايو حيلة قتال دما أب تحت قيداتيو أب تحتي قبو مرمرانا يسراويتي ركب حالفو حدقاتات يرأيو أبعلت عسران شمونتن ونكو بورك استساببه تقارون حد حدهم تقاتلهم يم هايلة نتير كانت عن غلطي وزبتات كتتخوب تغيليا ختنقود تغيليا تبال نقر كتسحترا مدلايقن نقرو نايتعنا اي مسلن كالا خمزي نتصمدو مفرارحة تتقوموا لزلخا خوينون سمعن اللو بقلا مدوات كاقرب خمس منقست إيرترا تصمدو خقبر تقديدو زقبرو زلو عينة تازراربا ونسمع لنا سنسرعات كنقبر صبوغيو أب إيرترا كبورن حفورن منقستي زلو أبا هزبالكات زنطلون تأزوزون منقستي يلن هايلي قرب زقن تبالكا أنت تسرحنا مستوم زملكوتهم تقارو قدم تتماخر صبوي اتي منقستي مقلت خبالو زبالكاو بزعبا هنا منقست الزارب الله خون تردعك هاي مثلا هايلة أنا زخيد تصمدو خبز جمر سراويت تقراي إلى زنت إلى أي فلتني عقبام نكبر نكابر كبورن حفورن منقستن سراويتن يزلن نعي عم ميديا مسئي سراويت هاي زنتل منقستي زنتل زن صرح دلنا دما مكببار زمولوي وينا مكببار زوسد مقدي درجانا فليتنا نسراح نزي أخت من السلاون تهوى خياد ليكاني وهايله نمنقستن دانا أسكا نسخا منقستن دا مسلكا بسرح مدب زسامع يكونا سلة قداسناتك يا مسجن يغني لي شفتوا تختتلتي أول شيء زي ما حلالفوا ملختي خمون بزعواتي تقتلوا استوهالة ذهبوا من سامعكم لهم تقتلوا استوهالة تقراوي كيخونس إيرتراوي يزولنا زلو بزخونة تقراوي يخون إيرتراو بزي قدس كقتل لاين ورن نتوم نزز فتصوم قوان نياتاتون كحتاتون ياو تزقبوهم فردك وهاون يزقبا زي لا نفتنا قدا هايلة من لسلما هايلة دادويت افتخ جمار كارلو تصمدو وانا دقافين هاي تصمدو خمزنا ورن بعلوه نتصمدو بزح قزي يقوس خمزنا ورن زكاري حزد ما أنصارناتهم أننا تبقسوا يزولنا تحابري تازي أشير زقبراون ياو نزل مقفاحيو بزبلي أول سعيد كاسيسو وخمون ما تنقاطهيو وزلو زي لفتوا تختتلتي بتمال علت ياو هستات تقراين إيرتران بزوا من معراوي كعشرة خوابي خمسة رخو تزاريبنا نيرنا زخنا فيديون أريكم نيرة صمدت شعات زيراكم ما كتلو ستخلو كوز تزارقها بتعم دس ولتني حانتي فيديو نيتو أنا سالسة سكن تخوني تختتي لنا نملس صمدو سلام عليك
شفتوا تخاتلتي تي فيديو ريخم لهم بتعامي دسبل اتوم هزتات خمت زرقهم بتحقواس الناس عسيهم زركو نتزهزون بقى نسو يزلي كل جزء بتحقواس كسعسع فقر سلام يزليمو كوكيناتن ورخيناتن يرحقكم كو يرحقنا خلوكم يفوتو زي لفتوا تخاتلتي سلطنه دما بزعوا اساس هلك استزارو زرواني حنت فيديو تخاتلنا نملش بسرعه زياتهم لو تقدر يخلو نحنا تنكفنا نحنا نتنكفهم نيسياس باريا زخونه اني تايم كابيسيا زرحقه صلاينا خونا كده ناي استراتيجي ناي تاكتيك زبال نغرات الله بتيكا بتيجن ناي صلاي نعم البوليتيكا فتاوي خاصو هيكونن لو نحنا تግራይ እኮ ምንን ፈረቅ አንተ ተፋለም ኢሳያስ እንታይ ዓይነት ከይዲ ከድሉ እንደው ማላይና شفتوا تخاتلتي سلطنه زبولو سمعهم لهم حزت ترفنا حانتينا موداتا فيديو نساون ستالين بزعوا بريزيدنت إساياس أفورق استزارويو ناو كتما مقله كمتصيو እና በለና እስከ حانت فيديو نيتو تخاتلتنا نملش بريزيدنت إساياس أفورق مقله እንዲመጣ مقله እንደሚመጣ እኔ አልጠራጠርም አንድ ቀን إساياس مقله ከመጣ ማዓል ሳይጠራጠርኒ ይብላለው አንድ ቀን እንደሚመጣ እኔ አልጠራጠርም ይሄን ይመዝገብልኝ ሰውየውም ራሱ ጋብዞታል በለጠ ደግሞ የሚመጣበት እድል ክሊር ነው ፕሬዝዳንት ኢሳያስ እዚህ ተقيم ሕጂ አብይ አህመድ ንኢሳያስ ኣብ መቀለ ኸይድ ከም ደሊ ኢሳያስ መቀለ ናፊቁ ከም ዘሎ ኢሳያስ ኣብ ወድና መቀለ ሽናዕ ክብል ከም ዝደሊ ዝሐበረ እዩ በምንገናኝበት ጊዜ ሁሉ አንድ ነገር ሲናገሩ ሰማቸዋል በመቀሌ ጎዳና ላይ ወክ ማድረግ ይፈልጋሉ ህዝባቸው ከፈጅ በኋላ እኛ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቅ መቀለ ላይ ወክ ማድረግ ይፈልጋሉ ጨብ በዛን ሰዓት አይታሰብም ተብሎ እኮ አይነጋም ተብሎ እኮ እና ታሪክ አይቀያየርም ብሎ አስቦ እኮ ፕሬዝዳንት ኢሳያስ መቀለ መተው የትግራይ እናቶች አበባ ፈንዲሻ ምን እንትን ያደረጉ ምናምን ሰንበሊጥ ምናምን እንትን ያሩ እንዲቀበሉት ፈልገው ወክ ማድረግ ይፈልጋሉ ወክ ማድረጉ አይቀርም ፕሬዝዳንት ኢሳያስ ወክ ማድረጉ አይቀርም በዚህ አጋጣሚ ያው አብይ አህመድ ለኢሳያስ ፎርቂ ለፕሬዝዳንቱ ምን ስጦታ ሰጥቷቸው እንደሚያውቅ አላውቅም እኔ ግን አስመራ በነበርኩበት ጊዜ ትርጉም ያለው ማስተዋወሻ ሰጥቻለሁ ለፕሬዝዳንት ይጀለት የሄድኩት ለፕሬዝዳንቱ የአክሱም ሐውልት ነው አክሱም ሐውልት የአካባቢው ስልጣኔ ማሳያ ነው የኤርትራ የአቢሲኒያ አጠቃላይ እስከ ሱዳን እስከ የመን ምናምን የነበረ ከኔ በላይ ደግሞ ፕሬዝዳንቱ ተነተነው በተለይ ከብፁዕ ቅዱስ አቡነ ጳውሎስ ጋር ሄዶ ያስጎበኙት እና ብዙ ጨዋታ በጣም በጽሁፍ በመጽሐፍ ብቻ መውጣት የሚችል ብዙ ታሪኮችን ነገረኝ ከአቡነ ጳውሎስ ጋር የተጫወቱት ጨዋታ ማለት ነው የነገረኝ አብሮት የነበሩ ጽፈት ቤት ፕሬዝዳንት ጽፈት ቤት ካሉትም ይሄን ማለኝ ፕሬዝዳንት ይሄን ማስ ስጦታ እዚህ ቤት ይመጣል ያው ብዙ ሰው ይመጣል የሆነ ነገር ስጦታ የሆነ ጊፍት ማስተዋሻ ምናምን ይዞ ይመጣል አንድ ነገር ቢሮ ውስጥ ምናምን አስቀምጠን አናውቅም ማለት ፕሬዝዳንቱ ግን እቺ ነገር እዚህ ጋር አጋታለሁ ብቸኛ ጽፈት ቤቱ ላይ ብቸኛ የምታዩት ከኋላ ያለችው አሁን እዚህ ጋር የሰጠዋል የአክሱም ሐውልቷን ሄዶ ቁጭ አረጋት ከጀርባ ተመልካች ፕሬዝዳንቱ ጽፈት ቤቱ ጀርባ ብቸኛ እዛ የተንጠለጠለችው አክሱም ሐውልት ነች ትርጉም አለው ማለት ነው ፍቷት ተከታተልታም ተሰማዓኹም ሞዩ ያው ስታሊን ኢሳያስ አፈወርቂ ወህብተ ህይወዮ ነይረ ይብለናሉ እታ ወህብቶ ድማ ናይ አክሱም ሐውልቲያ በጣም ስለዝፈትዋ ድማ አቢሮ ሰቂልዎ አሎ ቅድመ ሐዚ ዝኾነ ይኹን ወህብቶ መጺዎ ብዙሓት ክባራት ወህብቶ መጺሞ አቢሮ ገይርዎ አይፈልጥን ነዚኣ ግን ብዝለዓለ ትርጉም ስለዝሃዋ አቢሮ ሰቂልዎ አሎ ይዝለና ዘሎ ታፎቶ ወንሪኹም ኣለኹም شفتوا تختلتين إلى ما عندي فيديو أنا تخصح زراعكم ما تمثل لي راح حدش حواريات خمس رأيكم تسفاي قبر أبزغطل بخالي فيديو تميسلك سأن رخب سسنين عخم لحن كني لي شير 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 أسي شير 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 لايك